اڄ جيئن ته فائنل آرگيومينٽس هلن ٿا پيا اسان جي ڪيس ۾ ۽ وڪيل صاحب اڄ به تقرير ڪئي آهي يقينن هڪ هڪ پوائنٽ تي اسان آنريبل ڪورٽ کي اسيس ڪيون ٿا هڪ هڪ پوائنٽ تي اسان قانون پيش ڪيون ٿا جيڪي ڳالهيون ٿيون آهن جيڪو ايويڊنس ٿيو آهي جيڪي گواهيون ٿيون آهن ان تي اسان قانوني هڪڙي اسسٽنس ڏيندا ٿا اچون ۽ هر پوائنٽ ڪليئر ڪندا ٿا اچون ته جيئن ڪورٽ جو ذهن ڪليئر ٿي سگهي ۽ انشاء الله سڀني جوابدارن کي سزا لڳي جيئن ته هو سموري سنڌ واقف آ ته ملوث رهيا آهن ۽ انهن جي ڪيتري انوالومينٽ رهي آ جيڪو ته هن ڪورٽ ۾ انشاء الله پر اميد آهيون ته اسان ثابت ڪري چڪا آهيون ۽ اميد آ ته هنن کي سزائون لڳي ۽ هڪڙو مثال قائم ٿيندو نيڪسٽ جيڪا تاريخ ملي آ اسان کي نو تاريخ ملي آ انشاء الله ڪيس پرسو ڪنداسين جنوري جي نو تاريخ 17 جنوري تي منهنجي والد صاحب ڏاڏي ۽ چاچي جي ورسي آهي ۽ مان کي اها اميد آهي ته انشاء الله انهن جي بيگناهه خون سان انصاف ٿيندو ۽ ڏسو ته هن سڄي سنڌ ۾ سڀئي واقف آهن ته هي ظلم جبر جيڪو ٿئي ٿو سرداري نظام جو جيڪو ماڻهو شڪار ٿين ٿا پيا اهي همت نٿا ڪري سگهن ڇو ته انهن ڪورٽس جيڪي آهن انصاف جڏهن ڊلي ٿئي ٿو جڏهن انصاف ۾ تاخير ٿئي ٿي ته ماڻهو ٿڪجي ٿا وڃن ۽ مان همت ڪري اگر بيٺي آهيان ته اها اميد رکان ٿي ته انشاء الله مون کي انصاف ملندو ته جيئن ماڻهن ۾ هڪڙو اتساهه پيدا ٿي. جي طرفان اندر جيڪڏهن مهل مان ڪيس ۾ ويٺو هوم ته هنن جي طرفان مسڪراهٽون آهن هنن جا وڪيل جيڪي آهن ڪيڏي مهل چپ ٿي پيا آهن ڪيڏي مهل مايوس ته ڇا ٿا سمجهو ته ڪيس ڪهڙي حمايت طرف وڃي پيو، ڪهڙا جيڪي آهن سي اچڻا آهن فيصلا نوان. ڏسو جيئن ته يقينن هو مايوس ته ٿيندا ڇو ته جڏهن اسان قانون پيش ڪيون ٿا پنهنجي فيور ۾ اچي ٿو پيو جڏهن هر شيء اسان جي حق ۾ ثابت ٿيندي ويندي ته هنن کي مايوسي ته ٿيندي ۽ هنن کي ٿيڻ به گهرجي پر اميد آهيون ته انهن کي سزائون لڳنديون اسان پنهنجي ڀرپور ڪوشش ڪئي آهي ته اسان ڪورٽ کي هر قسم جو ثبوت ڏئي سگهون ۽ جيڪو اسان ثابت ڪري سگهون پر اميد آهيون ته اسان جون جيڪي ثابتيون آهن اهي ڪافي آهن انهن سڀني کي سزائون ڏيڻ لاء.